په داسې حال کې چې ورځ تر بلې هوا سړیږي، عام هیوادول وایي نشي کولای چې ژمي ته لازم چمتووالی ولري. دا د کابل ښار د حلبی سازۍ کوڅه ده. د دې کوڅې هټیوال او عام هیوادول وایي چې له یوې خوا خلک له لوږې سره مخ دي، له بلې خوا د ژمي یخه هوا یوه بله ننګونه ده چې افغانان ورسره لاس او ګریوان دي. ما در غم شکم خود ماندیم، بیادر غم از مطمئن چی رقم بخوریم ولی بیادر پارسال خمی وقت شروع شده بود، ولی فعلا نیم سال تادر هیچ کس تادر رو نامده که از عوام کم ذره و قدر دیگه تادر سرد نشده و یکم اقتصاد مردم اگر نه افسال مردم این وقت فروشات ما دکاندارا شروع بوده می آمدن پشت بخاری، چری، نل جنس می آمدن ولی تادر کس نامده. دوی زیاتوی لیوی خواه در توکو بای پورت تللی او لابل خواه در خلق و اقتصاد کمزوری شویده ای. فعلا بسیار قیمت ها بالاست، حتی سابق ما چوب می خریده مثلا در 6000 و 6500، حالا گپش در 8500 رسیده 9000 و سابق خوب بود زغال سنگ هم پیدا میشه، ولی متاسفانه زغال سنگ حتی دو برابر قیمت ها بلند رفته. دیگه اینمی دلیل عزیز است که مردم تا حال ما نه، در کل تمام مردم بزرگترین مشکل اینمی است که تا حال نتونستن مواد سوخت به زمستان خود آماده بسازن. هر سال مردم بخاری به حساب 18000 تا 22000 بخاری های ترکی می خریدک، اما امسال توان مردم و قدر نیست، بخاری ها را در 2000 نهایت 5000 کوشش میکنه که وطنی ساخت ما را بگیره. هټیوال وایی در نورو کلونو پا پرتلا سخ کل کم خلق در بخاری و در خیستلو لپاره ورت ما را جا کبی، اویلتی کمزور اقتصاد گرنی. مردم اکثرا حال بیچاره مسکین است، نداره اقتصادش، نداره اولش نه، من خودم دکاندارم، من تال ریزوم نتونستم خریدم، نیچوب یک سیر چوب خریدم، نه یک سیر زغال سنگ. مثل من همی اکثرا نه که من میبینم بنده خود هم میتونی زیر فقر زندگی از کجا کنه که بوری یک بخاری بگیره، باید از اون بوره چوب بگیره، زغال سنگ بگیره، خیلی از این زیاد کار داره. این مشکلات ها هست. همی خود آن چادر بسیار قیمتش بالا رفته و به اون ترتیب نرخ بخاری هم بالاست و دهید دو سال که حساب امارت اسلامی آمده وضع مردم بسیار خراب شده، اصلا با او حساب فایده که سابق بر ما میماند اصلا نمیمانه و ما هم روز چلان میشه دیگه، چیزی زیاد نمیمانه. دا په داسې حال کې ده چې اسلامی امارت او یو شمیر نړیوالو بنسټونو خبرداری ورکړی چې افغانان به سخت ژمی په مخ کې ولري.